اے سب سیاست وی سمجھو تے اپݨے گھر دا ٻچہ وی سمجھو، گھر دا ٻال وی سمجھو، سارے تاں ہݨ مطلب اے شیخ یعقوب صاحب نے سارے گھر دا ٻچہ ہے نا۔ اچھا، سارے ایم این اے ہی نا۔ ہاں، بالکل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں محمد ارسلان تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی بھرا۔ امید کرینے آں سارے سڄݨ ٹھیک ٹھاک ہوسن، اللہ دے کرم تے فضل نال۔ اڄ دی ویڈیو کرینے آں سٹارٹ۔ ویڈیو شروع کرݨ پہلے سارے چینل کوں ضرور سبسکرائب کر گھنو، گھنٹی دے بٹن کوں آل کر گھنو تاکہ نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچ سڳے۔ تے اڄ بیڈ نیوز نہیں، اڄ بڑی خوشی دی ڳالھ ہے، اڄ میں بڑا خوش ہاں۔ کیوں؟ بھرا دے گھر دی بجلی آ ڳئی، اس کوں ٹرانسفارمر مل ڳیا تے بڑا سسٹم ہے کہ اس کول پتہ کرینے کہ ساݙے بھرا کوں کیا ٹرانسفارمر ݙتے، کتھوں آئے نے تاراں، کتھوں اتنا ٹرانسفارمر اتنا وݙا آ ڳیا تے گھر دی بجلی وی چالو تھی ڳئی ہے۔ نہ رہے، ویڈیو کوں سکپ نہ کیتے کرو، ویڈیو کوں اینڈ تک ݙیکھے۔ کافی زیادہ سامان ہے ماشاءاللہ، تاراں ݙیکھو، اتنا زیادہ وزن اس دا۔ ٹرانسفارمر تہاکوں سامݨے ݙسدا کھڑے، تساں ݙیکھدے پئے وے۔ اچھی ڳالھ ہے، ساݙے بھرا دے گھر دی بجلی آ ڳئی، کیونکہ جنگل اچ پیا ہئی تے بڑا کافی ایوں تھی ڳیا ہے، ٹائم گزرے، لیکن اس دے بعد ہی ساݙے بھرا کوں مل ڳیا ہے ٹرانسفارمر، تے میں بڑا خوش ہاں۔ تے اے ویندے پئن تاراں دوستو، سارے بھرا سامݨے کھڑے ہن۔ اے ݙیکھو، انہاں کول ویندے تے انہاں کول پتہ کرینے ہیں کہ ساݙے بھرا کوں ٹرانسفارمر کیں ݙتے تے کتھوں آئے۔ اپݨے بھراواں کول پہنچ ڳئے ہیں، ضرور انہاں کول پتہ کرینے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا، کیویں حال ہے؟ ٹھیک ٹھاک؟ چنڳے وے؟ ہاں بھرا، سݨاؤ۔ چنڳے ودے وے؟ ٹھیک ٹھاک۔ ݙیسو حال۔ چنڳے وے؟ کوں پتہ لڳے کہ ساݙے بھرا دا ٹرانسفارمر آ ڳیا گھر دا تے بجلی لڳ ڳئی ہے تے ماشاءاللہ ٻہوں دل خوش تھیا بھرا۔ تے چاچا، کتھوں آئے، کتھوں ٹرانسفارمر ہے تے تاراں دا حساب کتاب تے کیں ݙتا ہے؟ کہ سیاسی ݙتا ہے یا؟ اے سب سیاست وی سمجھو تے اپݨے گھر دا ٻچہ وی سمجھو، گھر دا ٻال وی سمجھو، سارے تاں ہݨ مطلب اے شیخ یعقوب صاحب نے سارے گھر دا ٻچہ ہے نا۔ اچھا، سارے ایم این اے ہی نا۔ ہاں، بالکل۔ تے اس نے سارے تے عنایت یقین کوں ترس آ ڳئے، اتھاں پئے مچھراں دے وچ، اللہ انہاں بھلا کرے۔ بالکل، بالکل۔ اللہ کوں اڳوں تے اتھوں کوں زیادہ ترقی ݙیوے۔ آمین، آمین۔ اوندے ایندے وچ آیا، اوندا یا ہک آندا سیاسی تے ٻیا آندے، کہیں وی کݙاں کم نہیں کیتا۔ بالکل۔ اے بھاویں گھر دا سمجھ کے ساکوں ٻال ٻچہ کے ساݙے ہے اپݨے گھر دا، مطلب بشیر تے کتے کوں فرق تاں کونی۔ کونی، بالکل۔ سارے گھر دے اللہ بھلا کرے۔ ہاں، ہاں۔ یار، ساکوں تاں 10 سال تھی ڳئے، سدھی ڳالھ ساݙی کوشش ہے۔ اچھا۔ 10 سالاں بعد شیخ صاحب کوں اللہ پاک کامیاب کیتے تے ساݙا کم آ ڳیا۔ آمین۔ اللہ پاک اڳوں تے کامیاب کرے سر۔ ہاں، بالکل، بالکل۔ امین فہیم تھی ڳیا، انہاں دی کوشش ہے، ڈاکٹر عبداللہ ہے۔ ماشاءاللہ، ملک وحید ہے۔ اچھا۔ اللہ پاک خوش رکھے حاجی کوں، حاجی جہانگیر کوں۔ سارے انہاں دی کوشش ہے، سدھی ڳالھ ہے ساری۔ یوسف شیخ ساݙا دوست ہے، میݙا سنگتی وی ٻہوں گھٹ ہے، یونس شیخ وی ساݙے ٻہوں گھٹ سنگتی۔ اچھا، اچھا۔ انہاں دے نال وی سب مدد ہے، سپورٹ ہے انہاں دی۔ اچھا۔ اساں ݙیکھو تاں یار، ٻہوں وݙا کم ہے۔ ٻہوں زیادہ کم ہے، بالکل، ٻہوں زیادہ۔ دعا ہے اللہ انہاں کوں ترقی۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، بالکل۔ اللہ انہاں دا بھلا کرے، اللہ انہاں کوں ٻہوں ݙیوے۔ بالکل، بالکل۔ اللہ ہر آفت مصیبت کا انہاں کوں امان ݙیوے۔ آمین، آمین، آمین۔ سارے ٻچیاں دا چنڳا کرے، اساں انہاں دے واسطے دعا گو ہیں یار۔ جی ہاں، جی ہاں، بالکل، بالکل۔ بڑی اچھی ڳالھ ہے۔ تو دوستو، تساں ݙیکھدے پئے وے، ساݙے یار دیاں تاراں لڳدیاں پئین، بھرا دی بجلی آ ڳئی ہے گھر دی۔ تے شروع ہے بس۔ ہاں، چاچے امامڑے پہلوان دے وی گھر انشاءاللہ بجلی ضرور ویسی۔ جنگل ہی دو پئین، مچھر تے مردے پئین۔ تاں اللہ پاک بھلا کرے ساݙے ایم این اے دا، شیخ یعقوب صاحب دا۔ امین فہیم تھی ڳیا، ڈاکٹر عبداللہ ہے، ہاں۔ سارے بھرا، انہاں ساراں دی کوششاں ہن۔ تے خاص کر ساݙا عمران، عمران چھجڑا الیکٹریشن۔ عمران چھجڑا الیکٹریشن۔ ہاں، بھاگ دوڑ ہوندی ہے ساری۔ بالکل، بالکل۔ رشی بھرا ودے، رشی بھرا۔ سب کوں جیڑھی مزے دی ڳالھ ہے نا بھرا۔ جی ہاں۔ اے چاچا ݙٹھے۔ ہاں۔ اے فجر دا کلے تے شروع ودے، ساکوں اڄ تساں بے چین تھی۔ اچھا۔ ہاں، کمال۔ دوستو، تساں ݙیکھدے پئے وے، ساݙا چاچا جیڑھا سویرے فجر دا شروع ودے، بالکل ہک اکلا بندہ ہے تے فجر دا شروع ودے انہاں تاراں تے، تے کمال ایندی ہے، قسم ہے۔ ٹرانسفارمر کوں ایں چڑھائے۔ ٹرانسفارمر کوں ایں لے ہک بندے تے تاراں وی فٹ اے کریندا ہک تھمبے تے، کتنا مشکل کم ہے۔ ٹرانسفارمر دا پتہ کریندے پئے سے کہ ٹرانسفارمر کیڑھے بندے ݙتے، کتھوں آئے۔ تاں اساݙے علاقے دا ایم این اے محمد یعقوب شیخ، ہوں ݙتے، اللہ پاک اس دا بھلا کرے۔ تے اس دے ڈھڳ ڈھڳ محبتاں ہن، کیونکہ جنگل اچ پئین، مچھر تے مردے پئے۔ تے نال جتنے وی ٻنہاں دوستاں دی جیڑھی ہیلپ آئی، انہاں دا وی تہہ دل کوں شکریہ ادا کرینے ہیں۔ تے امید کرینا میری ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ویڈیو اچھی لڳی ہے تاں میرے چینل کوں سبسکرائب کر گھنو، جتنے وی میرے نویں بھرا ہن، تے گھنٹی دے بٹن کوں ضرور پریس کر گھنو۔ انشاءاللہ وت ملسوں نیکسٹ ویڈیو تے۔